يا حجي تخكل ابزا ما كسخ قدس مكيال كتفلطره ملاخ اللي فلطه يا عسلفا ايه كل با بيرفكتلي تنعتنا حجي بزعبه حدا نجر كزارب تخونكا كتفلت كتكل عليك تفلت تخونكا حزارب دي تفلت تخونكا فرزق اركي افكا انا دي فلت نهايه ما تفلت انا كان عمل هاي ملكه النهايه ما تكين ሃይማኖት ካንታይ ሃይማኖት ካንታይ ሃይማኖት تدكس እንታይ ረኻ ትብልጠኒ ሓንቲ ቀሺ ይጥብበኒ ሮ ኣይ ከይነ ቤተክርስትያን ክትፍለጥና ናበይኮም ኢለካ እዚ ናይ ቀደም ነበር ናይ ኤርትራ ሰቀንደበል እንታይ ናይ ኤርትራ ናይ ገለመለ ዝጥብብ ቀሺ ርአ ይፈልጥና ኣነ እንታይ ካብ ፀወታ ሳክትኮም ኢለካ እምበር እንታይ ባዕልካ እንዲኸልከዮ ኣነ አንተም ሲልካ ንዘገራ ይዛረብ ኣስሊ ቀሽና ይጥብብ ኢዶ ቀሽና ከም ዝገብር እዩ ኣነ ብኹም መስሉ ኣበል ፍስ ቅዱስ ታብሎ ከበይ ተሓዘለይ ኣይበልኩን እዚ ኣይበልኩን ኣስሊ ኣብ ላይ ኣስሊ ኣብ ላይ እ ዝበልካኒ ይበልኩኻን እነነነ እትብላይ ሕጂ ዝበልካኒ ቸት እዚ ሳክት ክፃወት ኢለ ዝበልክኻ እዚ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ኣታ ኣምላኽ ኣቦይ ዝገብርዎ ይፈልጥን እዮም እሞ ይቐረበለሎም ክበሃል ሓቂ እንዲ ኦርቶዶክስ ካበይ ሃይማኖት እንዳድሓ ምልከተካ معنا ኦርቶዶክስ ንሕና ኢና ሓለፍቲ ንሕና ኢና ሃይማኖትና ምልከተካ ኣበይ ምፃ ዓይ ምልከተካኒ ስማዕና ነረካ ስኻ ኦርቶዶክስ ዳ ኣይኮንኩን يا حجي ارثوذكس كاتا كاسمني رب زعاني ارثوذكس انا كاثوليك او كاثوليك هذا انا كاثوليك هذا ثاني وانا كاثوليك هذا انت ولا عندي جين اسمعنا واي هون جين كاثوليك مش عم تعطوا بتخسيان يفكر كوينو ابي مصحف امناتكم هم يفكر وابي مصحف قدس بتخسيان بزي ጫማ እተው ትብል ታልባላ አለ امنا هنا له أبناتكم متحف على؟ يا من تحفوا تام متحف أبنتي ما عرف على اسكن قرن تهلو نعها من كتكاني زعوانا كم زلاي نقرأ كله ما بينتي تربى على حنتو قاعد متحف أبناتكم بس مش عم لازم قرن نسكي ما يتوتو تبل كان ممت عليه مش عقد تاتو تبل كان نقرأ كهان لا أنا يفكرني ما تفوتو تون كذا سوق بليا أنا يكون تنات كاسة يفكرني أبي أنا مو تناتكم تي أنا سيب لك له ناتناس أوتو زبل سلازيلا تدلي خوتة تدلي خا أوتو تدلي خمس جماعات تدلي خمس كله خا أوتو وأنا وتناتنا تايب الموسيقى لبخان سيكات رياض يعني أملاك كدان كان لبسخان جماعة خان يرني لبخا يدري لبخان سيكات متي خان أوتو تخرسين لبخا لبخا خايه بكا تردي خاني لبخا حس كاي خداتنا بتخرسين جماعة يكونن ناي بدعمي نسخة عجي تابوت ترقص على حمالتكو أوجتكو تابوت زمان أقول يا عملاق وش بتخسيان مالتكو تابوت بيني ناي داينين ناب تابوت قطعت كلهم قص ناب تابوت قطعت كلهم جام هارت أتصحى ناب تابوت تقبر قطعان كنت سالم أو عندك أنا خصائص سالم تعطو أبتوش تابوت ناي نوش تابوت زي كونسي عجي تابوت ما قرج جالو عنده نانا ما قرج جالو تا أعطي في كركان أو جي أقشط رايم ناب تابوت زاتو سخاي في كركان نحنا في كرنان نورمال سب جين أوتي أنا كده فناس كهيم أنا كيفو أوتي كيمي نايتو مزولو سي مش أما هروك صفات لا يا فجر عند فت ناسخة بعد بفلتني أصلي دلنا هم يركض الور ترى يفلت عند فتني يا تقابلني أنا كده أفرقنا لو قابلنا ولا فرق يا أخو بيعي وسيلو ما حجي ما أصلي نسأل كوتالي هم تكون كرام من قدس مكير كوس هم يتعاملون لهم تناتكم قدس مكير ولا استاذنا ريا أصلي تيجي stupidity so stupidity كم كرر ناتكم ندنا أنا أدلني أنا ما لديتي أنا أفرز قاعد كيف زعوت فلتر ريا زارب لك أنا غير كاسة ناس سجنت بتختي أنا بعلوسي ناس سجنت بتختي أنا بعلوس لا سجن نبر ناس سجنت بتختي أنا بعلوس قدس مكير دبال تفوت أي كان هجي بخمس غاية زارب لك الله فرزني أنا ناتكم قدس مكير ناس سجنت شرش نايك تقول يخسي قدس مكير دبال رجعنا ودي شارم زعت فوت زارب رسح هذا طبعا الشرطة أصلي هذا جماعة رسح وأنا سديكم جيت مبالغ سديكم أنا خبرة زلني أنا مشالك هايمانتي سنة سرعة مهارين ناتك هايمان سدي مهان كم تقبل على غبا هايمانت كات مبالغ يفكرني دوا رايو سدي يفتعمي هايمانتي تقبل فوتو هاي فلتاني
أوشت عادي بزح بيت مرتسات اللو أوشت هاجرنا داي بتمرت له بيت مرتلو أوشت هاجرنا معاذ وأنا بيت مرتلو كنا أشتو مقرفو كاتيدرال معلو ناي كوتليكني ايه ناي كاتيدرال تاكيد فون انا انا كنت لك كاتدرال كنا اسمر راه لو اوكي انا كنت له هنا اوكي ناي بعي بين نقرا كابلو بزح حكمنا تالو يا تفضل لك هذا حكمنا يفضل انا دنا قلنا يروح حكمنا عجا عدنا انا كنت له مايتي كنت له خينا بسقر عدنا يجيناتهم نيرو جين تعاتي حجي كوتليك كا اما كان عد خوينو كاب تግራይ ተሰርቀ ንብረት ከይትጎዙ ዝብል መንግስት ድቃወማ ውሽጥ ዓዲ ኮይኑ እንታይ ሃይማኖታይ ምዃኑ ስነግረካ ኣለኹ ተረዲኻኒ ሓቂ መንገዲ ሓቅን መንገዲ ፅቡቕ ነገርን ስለ ዝመርሕ ነግረካ ኣለኹ ተረዲኻኒ እንግዲህ አዝላ ዓርከ ክሰብ ከን እንዳጀሚርካ ኣቋርፃ እኔ ለዚ ሓወይ እኔ ለ ሃይማኖት ናራ ቴንኪ ዝሓወይ ይቐኒ የለይ ብጣዕሚ ቴንኪ ስለ ኩሉ ነገርካኒ ሕጂ ኣነ ዝነግረካ ፍረት ገዓከይ ቤተክርስትያን ከኺድ ተመላለስ ፍለጦ ሽዑ ብናይ ሰብ ሃይማኖት ትዛረብ ተደለይ ኣይዛረብን ኣይልድን ዘይለካ ተኮንታ ዲኻ ትዛረብ ኣነ ነረካ ብሃይማኖት ብዛዕባ ናይ ካል ሃይማኖት ወላ ሓንቲ ንጠብ ትብል ናይ ምስልምና ሓቲትካኒ ኣይፈልጥ ናይ ኮቴሌክ ሓቲትካኒ ይፈልጥ ናይ ቤንጣ ሓቲትካኒ ይፈልጥ ክንዲያ ጥራም ትኾን ኣይፈልጥኒ ብዘካ ብዛካ ናተይ ሃይማኖት ካልእ ወላ ሓንቲ ትፈልጥ የብለኒ ብዛዕባ ናትካ ጥራይካ ክዛረብ ደለይ እወ ኣምላክ እንታይ ይብል ካብቲ ሃይማኖት ከወፂኻ ናይ ካልእ ሰባት ሃይማኖት ኣይትወንጅል እዩ ዝብል ኣምናሕና ከምኡ ኣይውንጅልኒ ኣምላኽ ዳ ብዛዕባ ሃይማኖት ተዛሪቡ ይፈልጥ ዲ هو اسخا بعسخا بيرداكم نعاها قبل تسيفو نعاها قبل نبي ما عمل لكم دي لا تعطنا عندها تمن وانا عندي تزارب ما تيبلا انا سمعي بلت انقوات من رك عنده اصلي مرحنا يشكر سوس نعانا قبل كم تسيف تفضل لما ورده ها مرحنا يشكر سوسي نعانا قبل امرت وريد كم تسيف استامن له تسيفو دي እንታይ ዳ ተሰቂሉ ከ ይፍረስ ጋርኪ ኣይተኾና ኣላ ኦኬ ተገሪፉ ተሰቂሉ ግን መንታና ክብሲ ኣብዚ መሬሲ ተገሪፉ ከም ተሰቅለ ዝተኣምኖ ኣሎ ኣታ ጡፍ ከይብለልካ እንዶ ባለይ እንዳነገርኩ ካስተኣምኖ ትብል እንታይ ትምርምረ እንዳይደላ ዋላ ታተን ያደላ ተና ኣሎ ሕቶ ከ ሓተካ ዘሎ እንታይ ጡፍ ከይብለልካ ትብለን ረሳሕ ገሊኻ ኦኬ መስቀል እንታይ ማለት እዩ መስቀል እስከንገረኒ መስቀል ንምንታይ ኢና ክሳድና ገርናዮ ንምንታይ ኣብ ኢድና ወይ ኣብ እግርና ወይ ክሳድና ክሳድ ትገብሮ ጭራሽ ኣብ እግሮም ትገብሮ መስቀል ኣይኮነን ንምንታይ ኢና ሲ ኣብ እግርና ወይ ክሳድና ወይ ኣብ ኢድና ዘይንገብሮስ ኣብ ክሳድና ጥራይ ንገብሮ ይኮይ ዘለካ ኣሎ ኣብ ኢድና ኣብ እግርና ገለስ ኩሉ ነውሪ ምሻ ኣይግበርኒ ንምንታይ ጥራይ ክሳድና ራ ዝግበር እንደይ ንገረኒ እስኪ መስቀል ኣብ ጭራሽ ኣብ ሕቆኹም ኣብ ኣፍንጫኹም ትገብሮ ጀሚርኩም ዘለኹም መንገሮ ኣብዝኖም ትገብሮ ጀሚርኩም ዘለኹም ዞም ወለዶ ኣነ ብዝናይ ሕጂ መስቀል ኣለና ዓይሪ ካለ ኣብዝኖም ንም ግብሮ ጀሚሮም ዘለዉ ዞም ናይ ሕጂ ወለዶ ንሶም ግበሮ ግን ዓይሪ ካለ ኢኻ እሞስ ተጀሚሩ ሎ ንዓይ ኣይኮነን ብሓፈሻ እናዘረብ ዘለና ፍረስ ጋር መንሱር ኣብ መውጣዕትና እኮ ፍርድና ክንወስድና ብላዕሊ በቃ መፍርደ ካሊእ ፅባእ ሜኒልካ እንታይ ትብለና እንታይ ጎትለና እሺ ገገማ ረሳሕ ኣድግበረኻ ንዓወሽ ቀልቢ ንዓወሽ ረሳሕ ሕጂ ፍረስጊ ርእሰኻ ምስራሕ ኣብ ዝቆርፅ ነዊሕ ቢሩ ኣሎ ኣይ ሸላ ተሰዒሩ ትትግራዋይ እንዲ ነይሩ ባ ኣታታ ኣሌክስ ወትርግም ትክንደይ ሰዲዱ ትፈልጥ ረኻ 136 ነይሮኒ ትግራዋይ ባ ነዞም ኣምሓር ልሕፅዎም እንዲ ካብዛ ዝለሓፆም ንምፅዋ